توجہ فرماؤ جناب والا، اللہ اکبر کبیرا۔ مسلمانو، روایت دے وچ ہے کہ قبرستان والے بندے جڑے قبریں چ مسلمان مدفون ہن، اے جناب والا آوݨ ونڄݨ والیاں کوں پیغام ݙیندن، آہدن مسلمانو غفلت پئے کریندے وے، کاش اللہ ساکوں صرف ہک واری سبحان اللہ آکھݨ دا موقع ݙیوے ہا۔ یعنی وقت اتنا قیمتی ہے مسلمانو، جو ہک واری سبحان اللہ، بلکہ میں ایہدی تشریحات وچ نہیں ویندا، ورنہ جناب والا بندہ اللہ نال جڑے ویلے کلام کریسی، اللہ دے عذاب تے پکڑ کوں ݙیکھسی، بندہ آکھسی، بے نیاز اللہ، ہک واری مہربانی فرما، ول دنیا تے واپس بھیج ݙے۔ دنیا دے اتے واپس بھیج، تاکہ اللہ اساں چنڳے عمل کر تے آؤں۔ رب العالمین نے فرمایا، میرا بندہ، ہک واری زندگی عطا فرمائی ہئی، نال قرآن وی عطا فرمایا ہئی۔ میں اعلان کر ݙتا ہا، روز سورۃ ملک پڑھدے وے۔ فرمایا، خلق الموت والحیاۃ لیبلوکم ایکم احسن عملا۔ فرمایا، اساں زندگی تے موت کوں ایں واسطے بݨایا، زندگی تے موت کوں ایں واسطے بݨایا ہے۔ فرمایا، لیبلوکم ایکم احسن عملا۔ زندگی تے موت دا ٻیا کوئی مقصد کوئی نہیں۔ اللہ دے ایں واسطے بݨائی ہے، میں اللہ ݙیکھاں تاں سہی کیڑھا ہے میرا بندہ، ایکم احسن عملا، جڑا چنڳے عمل کریندے۔ اے آزمائش واسطے اللہ بھیجے۔ اللہ اکبر کبیرا جناب والا۔ مسلمانو، میں مثالاں ݙیوݨ توں ایں واسطے قاصر ہاں جو وقت تھوڑا ہوندے، ڳالھیں آپاں ڈھیر کرنیاں ہوندین ہیں۔ تے تساں جے ڈھل مریندے وے تے ول او اڳلے بھلݨ پئے ویندن۔ اچی سبحان اللہ زور نال آکھو، ڳالھ توجہ نال سݨو۔ جناب والا توجہ فرماؤ، رب العالمین دے بندیاں دے وچ ایک کمال ہے۔ آپاں ہے نا، اے اٹھ ݙینہاں دا آپاں پتہ نہیں ہوندا بھئی کل کیا سالن گھر پکیا ہئی۔ پچھدے ہیں ٻالاں کنوں، او یار کل کیا سالن پکیا؟ لیکن توجہ فرماؤ، اللہ نے جناب والا ساریاں مثالاں آپاں کوں دنیا اچ سمجھا ݙتین۔ ہک موبائل ہے، ہیکوں کھولو جناب والا، تہاݙے مہیناں تے سالاں the record ایندے اندر موجود ہے۔ ہیں؟ کیں کوں ڳالھ کیتی وے؟ اگر وچ ریکارڈنگ دا ہووے تاں اوہی تساں سݨ ہی سڳدے وے جو کیا کیا وچ پئے۔ توجہ ہے؟ جے بندے دے اندر اے کمال ہے تاں بندے دے بݨاوݨ والے رب دی ذات دا کیا کمال ہوسی؟ ہیں؟ اللہ اکبر کبیرا جناب والا۔ اللہ پاک نے فرمایا، زندگی تے موت کوں ایں واسطے بݨایا ہے، میں ݙیکھݨا چاہنا کیڑھا بندہ ہے تہاݙے وچوں جیڑھا ایکم احسن عملا۔ کیڑھا بندہ ہے تہاݙے وچوں جیڑھا چنڳے عمل کریندے؟ اللہ اکبر کبیرا جناب والا۔ قبر وچ ونڄݨ والا، میں روایت پیش کیتی ہئی، قبر دے وچ ونڄݨ والا بندہ لنگھݨ والیاں کوں، زندہ لوگاں کوں آہدے، آہدے، او مسلمانو، غفلت وچ وقت نہ گزارو۔ جیڑھا غفلت وچ وقت پئے گزریندے وے، تہاکوں ایندی قدر دا پتہ کائنی۔ اگر قدر پچھݨی ہے زندگی، تاں ول ساݙے کنوں پچھو۔ ہیں؟ کاش قبر والے مسلمان جڑے دفن ہن او آہدن، کاش ہک واری اللہ سبحان اللہ آکھݨ دا موقع ݙیوے ہا۔ مسلمانو، یقیناً بندے دی جیب وچ ہوون ہزاراں تے لکھاں روپے، ہیں؟ قدر نہیں ہوندی، جیڑھی چیز مرضی آوے خرید کر گھنے، لیکن روپے دے، پیسے دی قدر دا پتہ لڳدے جیڑھے ویلے جیب وچ نہ ہووے۔ توجہ ہے؟ ایویں ہی عمل دا پتہ اوں ویلے لڳدے جیڑھے ویلے لوڑ پوندی ہے، ہیں؟ ایویں تاں آپاں غفلت وچ آئے، اللہ نہ کرے، اللہ نہ کرے، بندہ بس دے اتے چڑھ ونڄے تے کرایہ جیب وچ نہ ہووے، مشکل دا پتہ ول لڳدا ہے۔ توجہ ہے نا؟ ایویں میں پیا عرض کرینا، جناب والا، اللہ جیڑھے ویلے رحمت فرمیندے نیکیاں کوں، نیکوکار بندیاں دے اتے رحمت فرمیندے جناب والا، اوں ویلے جناب، میں جیویں پہلے عرض کیتا ہے کہ سبحان اللہ جیڑھے ویلے بندہ آہدا ہے، ہک سبحان اللہ، جناب والا توجہ کرو، حدیث پاک وچ ہے، اللہ ہک درخت جنت وچ لیندے، جیندا 500 سال تک بندہ جنت دی سواری دے اتے سوار تھی تے دوڑ لاوے۔ فرمایا، 500 سال مک ویسی، لیکن جنت وچ سبحان اللہ دے بدلے وچ لڳݨ والے درخت دی چھاں کائنا مکسی۔ تاں ہݨ تساں آپ اندازہ کرو جو سبحان اللہ ہک واری آکھݨ دا اتنا مقام ہے، تے جیڑھا بندہ 33 واری پڑھے، تے جیڑھا بندہ ہر وقت ہی زبان تر راہوے اللہ دے ذکر وچ، تاں اوندا مقام کیا ہوسی؟ کیا نیکیاں ہوسن او بندے دیاں؟ جناب والا توجہ فرماؤ، جیڑھے اللہ دے ولی ہن، جیڑھے اللہ دے یار ہن، دنیا دی کوئی غرض و غایت نہیں جناب والا۔ اے ٹردے پین تاں اللہ دا ذکر ہے، اے ستے پین تاں ول وی اللہ دا ذکر ہے۔ اے قرآن وچ آئے، رب العالمین نے فرمایا، والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ اللہ دے جیڑھے میرے بندے ہن، میرے یار ہن، اللہ دے، یبیتون لربہم، فرمایا انہاں دی رات ایویں گزردی ہے اپݨے رب واسطے، اپݨے واسطے نہیں بلکہ کیندے واسطے؟ رب واسطے۔ بلکہ ایمان نال ایں لفظ دے اتے بندہ قربان تھی ونڄے، جیویں رب آکھے۔ میں مثال ݙے تے سمجھاواں، جیویں جناب والا، چلو احسن مثال ݙیوں۔ جناب توجہ فرماؤ، بندہ اپݨے ٻالاں کوں جیڑھے ویلے روپیہ ݙیندا پیا ہووے، کہیں کوں 50 تے کہیں کوں 100 تے کہیں کوں 1000، ہک کوں آکھے، پتر تیرے واسطے میں جو ہاں، ہک کوں 50 ہے، 100 ہے، 1000 ہے، ہک کوں آہدے تیرے واسطے میں جو ہاں ٻچہ، یعنی جو کجھ میرے کول ہے، او سب کجھ تیݙا ہے۔ توجہ ہے؟ ہݨ توجہ کرو، ایں آیت دا میں ترجمہ پیا کرینداں ایویں۔ رب العالمین نے فرمایا، فرمایا، والذین یبیتون لربہم، اللہ کے جیڑھے میرے بندے ہن، یبیتون لربہم، او اپݨے راتاں اپݨے رب واسطے ایویں گزریندن۔ اپݨے رب واسطے۔ پتہ لڳا ہݨ، سبحان اللہ، تساں بے ساختہ آکھسو، میں نکتہ عرض پیا کرینداں، سݨو۔ رب العالمین نے انہاں دا ذکر کریندے ہوئے فرمایا، فرمایا، میرے بندے، کائنات ساری کوں میں اللہ بݨایا ہے۔ جاڳدے پئے وے؟ فرمایا، کافراں کوں میں بݨایا ہے، عیسائیاں کوں میں بݨایا ہے، ہندوؤں کوں میں بݨایا ہے، بھا دی پوجا کرݨ والیاں کوں میں بݨایا ہے، یہودیاں کوں میں بݨایا ہے۔ فرمایا، مسلماناں کوں میں بݨایا ہے، زانیاں تے چوراں کوں میں بݨایا ہے۔ لیکن رب آہدے کوئی نہ۔ فرمایا، والذین یبیتون لربہم۔ اللہ دے جیڑھے میرے بندے ہن، فرمایا، یبیتون لربہم، اپݨے رب دے واسطے ایویں راتاں گزریندن۔ پتہ لڳا رب آہدے بݨایا میں ہے، لیکن میں رب کوں ناز انہاں بندیاں دے اتے ہے رب ہووݨ دا، جیڑھے میں اللہ دی عبادت کریندن۔ اچھا، ہک ٻئی مثال ہی سمجھاواں چا روک تے۔ اپݨے چوں اللہ نہ کرے کہیں دا پتر ہووے، اوندے کنوں کوئی غلطی تھی ونڄے، ایمان نال بندہ آہدے، یار میں ایں کنوں بری ہاں، اے میرا پتر کائے نہیں۔ جاڳدے پئے وے؟ ایویں ہے کوئی نہ؟ لیکن توجہ کرو، رب وی ایویں فرمایا ہے، فرمایا، رب میں سب دا ہاں جو سب کوں بݨائے، سب کوں روزی عطا فرمیناں، کافراں کوں رزق میں اللہ ݙیناں۔ رب دا معنی پالݨ والا، توجہ ہے نا؟ رب دا معنی ہے پالݨ والا، روزی عطا فرماوݨ والا۔ رب آہدے میں سب کوں رزق ݙیناں، روٹی ݙیناں، سب دا رزق ݙیناں، لیکن رب آہدے میکوں چس ایویں آندی ہے جیڑھے ویلے میݙا تعارف تھیوے۔ رب آہدے یبیتون لربہم۔ سبحان اللہ آکھو۔ اللہ آہدے میݙا رب، جیڑھا میݙا تعارف کراؤ رب دا، اللہ آہدے ول آکھو رب میں انہاں دا ہاں جیڑھے راتاں میݙے واسطے گزریندن۔ ہیں؟ کیویں گزریندن؟ اللہ خود بیان فرمایا، والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ ہک جا تے ٻئی ہے، ایں آیت دا ترجمہ ہے، فرمایا، راتاں میں اپݨے رب واسطے راتاں ایویں گزریندن، سجدا وقیاما، فرمایا، یا سجدے پئے کریندن، یا کھڑے تھی تھی تے قیام کر کر تے رات پئے گزریندن۔ جے جاڳدے ٻیٹھے وے، ہک دفعہ اچی آکھو سبحان اللہ، ول ڳالھ کراں۔ توں تے میں کاکا کیڑھے باغ دی مولی، امیر غریب، بھاویں پیر وی کیوں نہ ہووے۔ مسلمانو توجہ کرو، آمنہ دے لال دے سامݨے کہیں دا کیا مقام ہے؟ جاڳدے پئے؟ رب دی، جݙاں اللہ دے رسول عبادت فرمائی ہے، ایمان نال ذرا توجہ کرو جناب، میں ایک حدیث پاک پیا پڑھدا ہامی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جیڑھے ویلے عبادت فرمیندے ہن، آپ دی عبادت دا اے عالم ہا کہ جناب والا آپ دیاں پنڈلیاں تے پیر سُج ونڄن ہا۔ ہیں؟ سوزش آ ونڄے ہا۔ ول صحابہ آکھن، یا رسول اللہ، اللہ تہاکوں معاف کر ݙتا ہے، بخش ݙتا ہے، ول اتنی عبادت کیوں کریندے وے؟ حضور فرمایا، میں ایں واسطے کرینداں جو میں رب دا شکر گزار بندہ بݨنا چاہنا۔ ہیں؟ ہک ڳالھ، ݙوجھی توجہ کرو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتنی تلاوت فرمیندے ہن جناب والا، ہک ہک منزل اللہ دے نبی ہک ہک نماز وچ ادا فرمیندے ہن۔ منزل سپارے دا ناں کائنی، جاڳدے پئے وے مارکا؟ ست ست سپارے، ہک ہک سورت پوری، جیویں سورہ بقرہ ہے، توجہ ہے ساریاں دی؟ سورہ بقرہ 2.5 سپارے، تے حضور ہک ہک رکعت وچ ڈھائی ڈھائی سپارے ادا فرماون ہا۔ ہیں؟ اڄ مولوی ذری ہک اچی جھکی چا پڑھاوے نا، ہیں، مارکا چس نہیں آندی مرضی نال۔ مولوی صاحب، اے ذری رکوع چھوٹا کیتے ای، سجدہ ذری وݙا کیتے ای، التحیات چھوٹی کیتی ای، ہیں؟ تے توجہ کرو، سرکار دی عبادت۔ حضور فرمیندن، روایات وچ ہے، سرکار ہک رکعت تے جو کھڑن نا، نیت کر تے اللہ اکبر، الحمدللہ رب العالمین کنوں شروع کیتے نے نا، تے ول سرکار ڳئن پئے۔ اڳوں ہے، فانصرنا علی القوم الکافرین۔ 2.5 سپارے پوری سورت اللہ دے نبی پڑھن ہا، تے ول آپ رکوع وچ ونڄن ہا۔ ہک دفعہ سبحان اللہ محبت نال آکھو، ول ڳالھ۔ حضور صلی اللہ علیہ وسلم ہک رکعت وچ ہک سورت، اڳلی رکعت وچ ٻئی سورت۔ ہیں؟ ہݨ چار چار سپارے جو ہک ݙو رکعتاں وچ حضور پڑھن، محبت نال سبحان اللہ آکھو، نقطہ ݙیواں میں۔ میں آکھے، کملی والے اتنی عبادت کیوں فرمیندے وے؟ اڈھائی اڈھائی سپارے، ہک ہک منزل، ہک نماز وچ تلاوت فرمیندے وے، کیوں؟ میکوں سمجھ آئی جناب والا کہ حضور دا لقب ہے، تساں ڄاݨدے وے کہ سید المرسلین، سید المرسلین، سید الاولین والآخرین۔ حضور اڳلیاں دے وی سردار، جاڳدے پئے وے مارکا؟ حضور پچھلیاں دے وی سردار، اللہ دے نبی دی عبادت وی ساریاں دی سردار۔ میݙے مصطفیٰ سویں کہیں عبادت نہیں کیتی، حضور دی شان ورگا ہی کوئی نہیں، حضور دی عبادت ورگا وی دنیا اچ کوئی نہیں۔ ہیں؟ تے جناب والا، جیڑھا اولیاء اللہ دے نقش قدم تے چلدا ہے، ہک آیت پڑھیے، اللہ دے جیڑھے میݙے بندے ہن، رب دے، یبیتون لربہم، او بندے اپݨے رب واسطے راتاں ایویں گزریندن، سجدا و قیاما۔ فرمایا، کہیں ویلے سجدہ کریندن تے کہیں ویلے قیام فرمیندن۔ ہیں؟ جناب والا، توجہ فرماؤ، میں ݙوجھی روایت پیا عرض کرینا، اللہ دا قرآن دی ہک آیت پہلے پڑھوں۔ ہک جا اے آیا قرآن وچ، ہک جا تے اے آیا ہے کہ جیڑھے اللہ دے ولی ہن، اللہ دے، انہاں دی رات کیویں گزردی ہے۔ فرمایا، اے بندے کہیں ویلے جناب والا اے سجدے اچ، کہیں ویلے پاسا بدلیندے ہوئے وی میں اللہ کوں یاد کریندن۔ رات بسترے اچ ستے وی پئے ہوون تاں اے کیا کریندن؟ انہاں دی زبان جیڑھی ہے میں اللہ دے ذکر اچ جاری ہوندی ہے۔ اللہ پاک نے ارشاد فرمایا ہے، قرآن اچ اے آیا، میں ایک اللہ دے ولی دی ڳالھ یاد آ ڳئی ہے۔ حضرت خواجہ نور محمد مہاروی پاک رحمت اللہ علیہ، انہاں دے در دے اُتے ݙو بزرگ حاضری ݙیندے پئے ہن۔ ہک حضرت خواجہ خدا بخش صاحب خیر پوری تے ہک حضرت خواجہ غلام فرید دے والد صاحب، انہاں دا ناں وی خواجہ خدا بخش صاحب ہئی۔ توجہ ہے؟ رات تھئی ہے، جیڑھے ویلے ہر کوئی اللہ اللہ کر تے بستریاں اچ سم ڳئے۔ سویر تھئی ہے، ہر کوئی اٹھے نماز دے ٹائم۔ تے حضرت خواجہ خدا بخش صاحب خیر پوری رحمت اللہ علیہ آپ ستے رہ ڳئے بسترے اچ۔ لوگ اٹھی ڳئے، انہاں آکھا، اٹھاؤ خواجہ خدا بخش صاحب کوں۔ ٻئی دفعہ، ٻئی دفعہ، جیڑھلے آپ اٹھے نا، نماز the time ہا، ان پورے ٹائم تے اٹھے۔ جیویں بسترے چ اٹھے نا تاں تے اللہ اکبر۔ بندے آکھا، ہے سئیں، خواجہ خدا بخش صاحب ساری رات نندر کیتی رہ ڳئے، اٹھن تے آ تے بسترے چ جیویں اللہ اکبر، نہ وضو نہ کجھ، ایویں۔ آپ جیڑھے لوگاں پچھا نا، آپ تے ڳالھ آئی، آپ فرمایا، میاں میں سماں ہا تاں وضو کراں ہا نا، میں ظاہر اچ ستا ہویا ہامی، تساں ݙٹھے، لیکن حقیقت اچ ساری رات رب دی عبادت اچ گزاری ہے۔ اللہ اکبر کبیرا۔ جناب والا، جیڑھے بندے ایں مقام آلے ہن کہ ستے ہوئے وی اللہ دی عبادت ہے، جناب والا، جاڳدے ہوئے وی اللہ دی عبادت ہے، کہیں ویلے سجدہ تے کہیں ویلے قیام، بلکہ بی بی صاحبہ سیدہ طیبہ طاہرہ فاطمۃ الزہرا رضی اللہ عنہا، آپ دا ذکر ہے کہ آپ اتنی عبادت کریندے ہن کہ جیڑھے نماز پڑھے نا، اڄاں ہک رکعت پڑھے نا تے رات مک ونڄے ہا۔ ٹھڈی ساہ کڈھی، اے سردیاں دے جیویں ہݨ رات ہے، اللہ ایݙی چھوٹی رات بݨائی ہئی کہ ݙو رکعتاں ہی اوکھیاں پڑھیندین، ہیں؟ ہݨ تساں آپ اندازہ کرو کہ سبحان اللہ، آکھو چا، آکھو چا سبحان اللہ۔ ݙیکھو نا، جیڑھی مصطفیٰ دی دھی ہئی، سیدۃ نساء العالمین ہئی، جنت دے عورتاں دی سردار ہئی، یقیناً فاطمہ دی عبادت وی ساریاں عورتاں دی عبادت دی سردار ہے۔ کیویں؟ کجھ روایتاں دے وچ آئے کہ آپ جیڑھے ویلے گھر اچ ٻہہ تے تلاوت فرماون ہا نا، تے چھوٹے بچے حسن و حسین پاک ہوون ہا جھولے دے اندر، روایت اچ آئے فرشتے جھولا جھلاون ہا، آپ تلاوت کرن ہا۔ پتہ لڳا جیڑھا بندہ اللہ دا فرمانبردار بݨ ویندے، اللہ فرشتیاں کوں انہاں دی غلامی اچ بھیج چھوڑیندے۔ میں ہک ڳالھ صرف عرض کر ݙیواں، چونکہ وقت تھی ڳئے، میں ایں موضوع کوں سمجھاوݨ واسطے جو فرشتے ہی آندن، میں ہک روایت پڑھدا پیا ہامی۔ حضرت علی مرتضیٰ حیدر کرار رضی اللہ عنہ، آپ دے اُتے تنگی دا وقت ہا تے بی بی صاحبہ دی چادر مبارک چا تے علی پاک رضی اللہ عنہ بازار اچ ویچݨ واسطے ڳئے۔ جاڳدے پئے وے مرد؟ حضور دی دھی دی چادر بازار اچ وکݨ واسطے علی مرتضیٰ چا تے ڳئے۔ جیڑھلے ڳئے، توجہ کراہے، ہݨ جنہاں کوں رب نال پیار ہے، رب کوں انہاں نال کتنا پیار ہے۔ ہݨ ایں ڳالھ توں توجہ کراہے، جلدی نال ذرا سماعت فرما۔ جیڑھلے ڳئے نا علی پاک بازار اچ ویچݨ واسطے چادر حضور دی دھی دی، ٻیٹھے وے کوئی نا؟ ݙیکھو، ایسا وقت وی نبی دے غلاماں گزارے، لیکن اف نہیں کیتی۔ علی پاک ڳئے ویچݨ واسطے، اتھوں فرشتہ آئے، ݙاچی پکڑی ودے بازار اچ، آہدے کوئی ݙاچی گھن گھنے، ادھار گھن گھنے۔ علی مرتضیٰ کہ میں گھننا بھئی ݙے، گھن گھدی، ویچ تے بازار اچ نفع کمایا۔ تے جیڑھا بندہ ہے نا، ہوں کوں پیسے ݙے تے منافع چا تے، تے سیدہ دی چادر وی چا تے حضور دے دربار اچ واپس آ ڳئے۔ تے آہدن، یا رسول اللہ، اڄ بڑا مزہ آئے۔ فرمایا، کیویں؟ آکھیا، یا رسول اللہ، بی بی فاطمہ دی چادر چا تے ڳیاں، کوئی تنگی ہئی، چادر ویچݨ واسطے ڳیاں۔ اڳوں جو ڳیاں، ہک بندے ادھار تے اٹھ ݙتے، او گھن گھدے، ویچ ݙتے، اللہ منافع ݙتے، میں چادر ہی گھر واپس چا آیاں تے منافع ہی کما تے واپس آ ڳیاں۔ حضور فرمایا، علی، ڄاݨنا ہے او ݙیوݨ والا کون ہا؟ بندہ ہا؟ میں، نہ نہ، اے اللہ دا فرشتہ ہا، جیڑھا ݙیوݨ وی آیا ہا تے گھنݨ وی آیا ہا تیں کنوں۔ پتہ لڳا رب جیڑھا مدد فرمیندے، اپݨے بندیاں دے ایویں کم پار کر چھوڑیندے۔ تے جناب والا، وقت تھی ڳئے، ورنہ گفتگو کروں ہا۔ اللہ پاک جتنا کجھ بیان کیتے قبول فرمائے، عمل دی توفیق نصیب فرماوے۔ آمین۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔ سنت پڑھ گھنو بھائی، سنت۔